ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی، ہور ءُ ہار ءِ تباہکاری ءَ نو دگہ مردم بیران۔ ملک ءَ ہور ءُ ہار ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 1717 ءَ سر بوتگ۔ 14 جون ءَ بگر داں انوگ ءَ 12867 مردم ٹپی بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف دو روچی تر ءُ تاب ءَ قازقستان ءَ سر بوتگ۔ قازقستان ءِ نائب مزن وزیر نور سلطان بایوف ءَ مزن وزیر شہباز شریف وش اتک کتگ۔ مزن وزیر ءِ گوما اور مریم اورنگزیب، خواجہ آصف، مصدق ملک، کابینہ ءِ باسک، مزنیں حکام مزن وزیر ءِ ہمراہ بوتگ اَنت۔ کوئٹہ پریس کلب ءِ دیما فزیوتھراپسٹ گریجویٹس ءِ ننداک ءَ 128 روچ سرجم بوتگ۔ یک برے سرکار ءِ نیمگ ءَ آہاں گوں گپ ءُ تران کنگ ءُ آہانی لوٹانی منگ ءِ سدکی دئیگ بوتگ، بلے آہانی لوٹ منگ نہ بوتگ ءُ پدا ہڑتال ءَ نشتگ اَنت۔ پیسریگیں مزن وزیر ءُ پی ٹی آئی ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ ما جیل ءَ روگ ءِ تیاری کتگ، انٹیلیجنس ایجنسیانی گور ءَ سرویلنس است، ٹیلی فون ٹیپ باں، بلے اے شنگ کنگ باں۔ اے نیشنل سیکیورٹی ءِ جیڑہ ایں، ایجنسیانی کار فون ءِ ٹیپ کنگ ءُ شنگ کنگ نہ ایں، ایجنسیانی کار ایشی ءَ پروٹیکٹ کنگ ایں۔ آزاد کشمیر ءِ وادی نیلم ءَ گاڑی ءِ جہلی کڈے ءَ کپتگ، چریشی سبب ءَ یکے کہول ءِ شش مردم بیران بوتگ اَنت۔ دو مردم ٹپی بوتگ اَنت۔ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت ءُ بیران بوتگینانی تہا دو چک ءُ یک زالبولے ہوار ایں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ممنوعہ فنڈنگ کیس ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ درخواست ءِ سرا ایراد ڈالچار کتگ ءُ دیم ءِ پیشی آئی ءِ دزگیری داشتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ کیس گوش داشتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ آمید گس ءَ پیش بوہگ داں عمران خان دزگیر کنگ مہ بیت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءِ اثاثہ جات ریفرنس ءِ حاضری ءَ چہ معافی ءِ درخواست منظور کنگ بوتگ۔ احتساب آمید گس ءَ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءِ ہلاف ءَ اثاثہ جات ءِ ریفرنس گوشدارگ بوتگ۔ اسحاق ڈار ءِ وکیل ءِ نیمگ ءَ گوشگ بوتگ کہ اسحاق ڈار I am F ءَ گوں میٹنگ ءِ واستہ امریکہ ءَ شتگ، آ حاضری ءَ معافی دئیگ بہ بیت۔ کراچی ءِ اسٹریٹ کرائم ءِ ویلاں دو مردم بیران بوتگ اَنت۔ کراچی پولیس اسٹریٹ کرائم ءِ گرودار کنگ ءَ سرجم ءَ بے سوب ایں۔ سرجانی ءُ نیو کراچی ءَ ڈنگاں گوں مزاحمت ءِ نیام ءَ دو مردم کشگ بوتگ اَنت۔ تیرگواری ءِ جتائیں ویل ءَ چار مردم ٹپی بوتگ اَنت۔ لین ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ اے ماہ ءَ فیول پرائس ایڈجسٹمنٹ ایوک ءَ 22 پیسہ بیت۔ لین ءِ نہاد ءَ کمی کیت، تھرکول ءَ پیدا بوؤکیں لین ملک ءِ واستہ ٹیکی یے۔ دسمبر ءَ تھرکول ءِ لین پیداوار 1320 میگاواٹ ءَ دیمے سال ءَ گرماگ ءَ 1640 میگاواٹ داں سر بیت۔ پنجاب ءِ تہی کارانی وزیر کرنل ریٹائرڈ ہاشم ڈوگر ءَ چہ وتی عہدہ ءَ دستکش بوتگ۔ ہاشم ڈوگر ءَ وتی نبشتہی دستکشی پنجاب ءِ سروزیر چوہدری پرویز الہی ءَ پیش کتگ۔ آئی ءَ گوشتگ کہ ما تہی کارانی وزیر ءِ بستار ءَ وتی ذاتی دزگٹیانی سبب ءَ کار کت نہ کناں۔ بنجاہی شنگکاری ءِ وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءِ دری پندل ءِ بیانیہ دروگ جوڑ بوتگ۔ صدر مملکت ءَ عمران خان ءِ دروگ بند کت ءُ آئین ءِ پروشوک دگراں سوگند دئیگ ءَ اِنت۔ عمران خان ءَ پیسرا آڈیو لیکس جائز قرار داتگ، نوں آمید گس ءَ روگ ءِ گپ کنت۔ پاکستان ءَ کلدار ءِ مقابلہ ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ قدر ءَ یکشل ءَ کمی آہانی، بیپاری ہفتگ ءِ سیمی روچ ءِ بندات ءَ ڈالر ءِ نیاد ءَ کمی بوتگ۔ ڈالر ءِ نیاد ءَ 29 پیسہ ءِ کمی ءَ پد 1 ڈالر 217 کلدار ءُ 50 پیسہ ءَ سر بوتگ۔ امریکہ ءِ دری کارانی وزارت ءِ ربالکار نیڈ پرائس ءَ گوشتگ کہ پاکستان ءَ جمہوری راہبندانی درچ ءَ سول سرکارے جوڑ بوتگ۔ دمگ ءِ سیکیورٹی جاورھال ءُ چیلنجانی بابت ءَ پاکستان ءَ گوں گپ بوتگ۔ پاکستان ءَ گوں امریکہ ءِ سیادی کوہنیں ءُ گوں پاکستان ءَ جتائیں پڑ ءَ کمک برجاہ اِنت۔ سوراب ءَ وانگ ءُ زانگ ءِ نظام تباہ، 65 گیش اسکول بند۔ اے اسکولانی تہا کلی زرد رحیم آباد ءِ گورنمنٹ بوائز پرائمری اسکول ہم ہوار ایں۔ اے اسکول ءِ درستیں ٹیچرز غیر حاضر اَنت، چریشی سبب ءَ اسکول گوستگیں 4 سال ءَ بند ایں۔ ایشی ءِ ہلاف ءَ کس گامگیج زورگ ءَ نہ ایں۔ شہداد کوٹ ءَ ہار ءَ چہ اثرمندیں مردمانی ٹینٹ اور راشن ہوار دگہ آسراتی نہ رسگ ءِ ہلاف ءَ ایس یو پی ءِ نیمگ ءَ کوٹو موٹو چوک ءِ سرا زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ہار ءَ مئے ہمک چیز تباہ کتگ، مئے لوگ ءُ جاہ پش نہ کپتگاں، مارا راشن ءُ تمبو دئیگ بوگ ءَ نہ اِنت۔ حیدرآباد ءَ ہندو کہول ءِ نیمگ ءَ 1920 ءَ جوڑ کتگیں مکھی ہاؤس یک مزنیں ماڑی ءَ کم نہ اِنت۔ مکھی ہاؤس ءِ جوڑ کنگ ءِ واستہ جودھپور دار آرگ بوتگ، شیشگ ءُ اے دگہ سامان ممبئی ءَ چہ لوٹائینگ بوتگاں۔ دومی منزل ءُ 12می منزل ءِ کوٹیانی جوڑ کنگ ءِ واستہ شیشگ کارمرز کنگ بوتگ۔ ہندوستان ءِ بہر ءُ بانگ ءَ پیسر مکھی ہاؤس سیاسی چست ءُ ایرانی بنجل بوتگ۔ اوستہ محمد ءَ ہور ءُ ہار ءَ مزنیں کساسے ءَ تاوان داتگ، ہار ءِ سبب ءَ بازیں لوگ سرجم ءَ کپتگاں ءُ تباہ بوتگاں۔ مہلوک ءِ لوگ ءُ جاہ سرجم ءَ آپ ءَ برتگاں، اثرمندانی مزنیں کچے ءَ ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چارگ ءَ اِنت۔ پسنی ءِ ڈی I جی مکران منیر احمد شیخ ءَ گوشتگ کہ تیوگیں مکران ءَ منشیات ءِ ہلاف ءَ پولیس ءَ ہرچ وڑیں قربانی دئیگ ءَ تیار ایں۔ مکران ءِ ورناہانی مزنیں کچے نشہ ءِ آماچ ایں، ما ڈرگ سینٹر جوڑ کنگ ءِ واستہ گامگیج زورگ ءَ ایں۔ حیدرآباد ءِ سبزی منڈی ہمک جاہ ءَ گند ءُ گسرانی آکوٹ جوڑ بوتگ۔ سبزی منڈی ءِ گند ءُ گسرانی سبب ءَ دکاندار جنجالانی آماچ اَنت۔ گند ءُ گسرانی بدی بو ءِ سبب ءَ منڈی ءِ زرت ءُ زور کنوکیں مردمانی جنجال پیش آیگ ءَ اِنت۔ سپریم کورٹ ءِ نیب قانون ترمیم ءِ ہلاف ءَ مقدمہ گوستگیں 23 سالانی ہائی پروفائل کرپشن کیس ءِ ریکارڈ طلب کتگاں۔ نیب قانون ءِ ترمیم ءِ ہلاف ءَ تحریک انصاف ءِ درخواست ءِ سرا سپریم کورٹ ءِ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ گوش داشتگ۔ الیکشن کمیشن ءَ قومی ءُ صوبائی اسمبلی ضمنی گچین کاری ءُ کراچی بلدیاتی الیکشن ءِ وہد ءَ کنائینگ ءِ فیصلہ کتگ۔ چیف الیکشن کمشنر ءِ سروکی ءَ ضمنی گچین کاریانی بابت ءَ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ۔ صوبائی حلقہ ضمنی گچین کاری 16 اکتوبر ءَ باں۔